نوں ما رویں، تو اللہ ءِ باہوٹ ئے۔ مدثر، منچو بیا۔ ہاں۔ منچو، تو اے گدا زور برو گوارا گلاتونا بدئے یو۔ ہاں۔ ترا ہرچ زرے داں، اے زراں سنبھال، سیدھا برو، سیدھا بیا۔ بچا قربان، انگو آنگو نہ کنے او۔ اے زراں سنبھالی گو ما بیا رو۔ بزو منچو۔ دیر مکو قربانو۔ او۔ گدے تیار کتا؟ او۔ اما گل زراں بیار گوں۔ شر پیر محمد تن کاکا، تئی زراں دئیں۔ شر۔ تو کئے؟ ادا چتو اتکگئے؟ پادا تئی کنٹگی مانے؟ سک دردیں پاد تئی۔ منی پادا کنٹگی لگت، منی مدتا کنے گوں؟ او۔ اوئے مرگی۔ اڑے کنٹگ جلدی در ات۔ من گوشتا، اے کنٹگ درد کم دردی نکو۔ باز باز منت وار، نی مریں دروکا۔ تو کئے؟ تئی نام کئے؟ کجا نشتگئے؟ منی نام پریگل ایں، منی لوگ جنگل ءِ ہما دست ءَ انت۔ چکاں مدثر ءَ دیر کو۔ پیسرا ما جلدی راہ داتا، جلدی اتکا۔ 2-3 گھنٹہ ای بیش دیر کو یا اللہ۔ اے چکاں منا پریشان کو۔ اے چوشیں چکے نہ بوتا۔ جلدی شتا پدا جلدی اتکا۔ ایشا دیر کو، ایشا منا پریشان کو، مری چارلو۔ یا اللہ، مدثر جان ظاہر نہ، بارک چون بو، کجا ایں؟ ما یک جنیں آدمے آں، ما چد ءُ دیم شت نہ کیں، یا اللہ، دیما و جنگل ایں۔ من نزانی من مدثر جان ءَ کجا شوہاز بکیں، بارک کجا ایں؟ یا اللہ، تو وت خیر بکن۔ من چو تو دیر کو، ما پریشان بوتگاں۔ ہما رایا پیداک تا، یکے پادا کنٹگی مان، من کنٹگ کش، چمی واسطہ ما لیٹاں۔ گڑا من چو زر کجا؟ گوشتی زرانو ندے، پیر محمد تنکا کن پتی زران دئی۔ نداتے زر؟ انا۔ گوشتی پدا بیا۔ من چو ما ہمے امیتا نشتگاں کہ ترا چار کلدار گون بی، تو کائے ہمے گدی زراں مرچی نارشتی چیزی وریں۔ مرچی من تو چے وریں؟ من چو ما ہمے گدانی سرا گزارہ کنگا ایں۔ تو بایدیں انچو مجبور کتیں کہ مارا ہچ نیں، ما بزگیں، ہم شام و ہم سوارگیں، ما ہمے گدے سرا چلگا ایں۔ نزاناں مرچی من تو چے بوا۔ من چو تو ماہلا زانے ہما روچی ات گدی لوٹتی کہ گدی من بہا بدے۔ او اماں۔ تو کشی زانے، تو برو ہمشی منی جندے گدی ہم شکر بہا ایک 5000 گدی، ہرچی ترا داں بزوری بیا کہ من تئی شدا برداشت کت نہ کہ قربان، ما انگا برداشت کے بلے تو شد برداشت نہ کنے من چو۔ برت ما گدا کاریں۔ من چو گد اشی سنبھالیے گوں ما برو، ہمے راہ برو، ہمے راہ بیا شریں، جو جنی مکن جاگہ ما متر لیب مکن قربانا۔ اے گدا بدے، 5000 گدی، ہرچی ترا داں بزوری بیا شریں، من جلد جلدی نارشتی چیزی اٹکی من چو تو شدیک قربانا ہو، دیر مکن، برو قربانا۔ ترا ادا نہ ترسی؟ ادا من نہ ترسیں، جنگل من لوگ ایں۔ تو پریشان گندگا پیداک ئے۔ ما پریشان نہ، من لوگ ءِ حالات شر شر نہ۔ اے ڈنکا سنبل چتو کوئی ایرانی مان۔ ترا ہست مسئلہ بی ایرا دکا۔ ایرا بچا، ایرا چمکت، بزاں تئی مسئلہ حل بی۔ اگاں نہ چمکت تو پریشان مبو۔ دگہ روچے کوشش بکن۔ ما رو لوگا، ما سک پریشان ایں، بارے چمکی اناں۔ ما شد چیر دئی، اما بگندے وڑ جادو کار نہ کن، باند کئی بے چاری چمکی اناں۔ آ من چو اتکے۔ او اما، اما تو نہ گو گدا 5000 بہا کن۔ من گو 5000 بدے یو۔ آیا گو 5000 من ندیں، 2500 زورے من ترا دئیں نی۔ ما زور منع کو، منع کو، ما 5000، 5000 ما دئیگی کم نہ کئیں، بلے انگت ما 2500 دا۔ تو باز گو نظر تی انگا؟ اناں۔ شر کتا من چو تو 2500 داتا تو اشکیں دستا نیاتکگے۔ تو زانے کہ ما شدیکیں بزگیں تکلیفیں۔ او اما۔ نہ سوارگی ءَ نہ مارا شامی ءَ، ما چو تکلیفیں تو ہوں بزگے۔ تو اے پیسیگا من چو زور، پائے ٹماٹر بزو، پائے آلو بزو، مرچ سور بیار گو۔ او اما۔ برو قربانا۔ دیر مکن پر کنوری کم تو جلد تو شدیکے ما شدیکا۔ اے چمکے، یا اللہ من مات مشین دوچیا برکت بدے۔ ہاں۔ تئی ما گد دوچی؟ آؤ۔ منی گدا بر گو۔ تئی ما تو بدے، بگو دوچی، ایدا تیاری کار زر لوٹم تو دینی۔ شر۔ اے گدا بر گو تئی ما تو بدے، بگو بلے ایدا چہ مگوازینی۔ آؤ۔ ایدا من گرے ساؤ۔ آؤ، شر۔ ہاں، من چاہی کایا داتگاں؟ ہمار زلیخا داتے، اوشے شو پیجا نی منی عیدگا 8 ہزار لوٹے، ماتے دیگا واسطہ تیار ہاں۔ ہاں، ہاں۔ آؤ۔ شکر ایں اللہ، تئی لاکھ لاکھ شکر ایں۔ 8 ہزار لوٹے، من ترا دئیں، ہاں؟ آؤ۔ بلے، بلے۔ شکر ایں اللہ، تئی شکر ایں یا رب العالمین۔ اے پدا چمکے۔ پری گل، آزاد بو۔ سک دیر تو گار بوتگے، کجا شتگے؟ من ہر وھد ادا گوستگ تو ظاہر نہ بوتگے۔ ما ادا چہ شتگیں۔ کجا شتگے؟ منا حال چہ نہ داتا؟ تئی نیکیں وجہ آتی من تو جادو ایرا داتا۔ من یک انسان دوستیاں۔ ما انسان دیما نہ کپ۔ ما یا پئی آچی۔ تو یک پری یا؟ آؤ، ما انساناں پردا دیاں۔ تو من دیما تو یک چتا ظاہر ہے؟ تو تی ماتیں گپاں زورے تو درو نہ بندے۔ تو دومیا مدد کنے پمیشکا تی من دیما کپتگا۔ نوں ما رویں تو اللہ ء باہوٹ۔